لاڙڪاڻي مان اوهان کي خبر ڏيندا هلون بيورو چيف سنڌ حب علي جهانگير جي رپورٽ مطابق سنڌ ابڙا ويلفيئر ايسوسيئيشن ساوا ضلع لاڙڪاڻو طرفان جنرل جنرل ڪائونسل جو اجلاس شهر جي هڪ مقامي هوٽل ۾ ڪوٺايو ويو جنهن ۾ سنڌ جي مختلف ضلعن ۽ تعلقن مان ساوا جي عهديدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي اجلاس جي صدارت تنظيم جي مرڪزي صدر غلام مصطفيٰ ابڙو ڪئي. جڏهن ته مهمان خاص ۾ ساوا جو مرڪزي جنرل سيڪريٽري محبوب ابڙو ۽ ارباب احمد خان ابڙو هئا. ان سان گڏوگڏ بشير احمد ابڙو، الهه وڌايو ابڙو، عطا محمد ابڙو، نذير محمد خان ابڙو، احمد علي ابڙو، منٺار Ali Abro, S H O Akhtar Ali Abro, professor Ayaz Hussain Abro, Muhammad Younis Khan Abro, Nizam Uddin Abro, Naeem Abro سميت ٻين اجلاس ۾ تجويزون پيش ڪيون. ان موقعي تي ساوا جي مرڪزي جنرل سيڪريٽري محبوب ابڙو خطاب ڪندي چيو ته سنڌ ابڙا ويلفيئر ايسوسيئيشن ابڙا قبيلي جي طاقت رکندڙ تنظيم آهي، ڪجهه سببن جي ڪري تنظيم غير فعال رهي وري هڪ دفعو ٻيهر اسان نون منصوبن سان ميدان تي لٿا آهيون، ڪوشش ڪنداسين ته سنڌ جي سمورن ضلعن ۾ تنظيم سازي ڪئي وڃي.